شيلڊ شيلڊ پيش ڪري وٺون اسان. اها تمام اسان جي لاء هڪڙي وڏي اعزاز جي ڳالهه ٿيندي ۽ شيلڊ اسان سڀ کان پهرين صاحب صدر الحاج امداد الله ڦلپوٽو صاحب کي پيش ڪنداسين. توهان جي ڀرپور محبتن ۽ دعائن سان گڏ اسان جي هن محفل جا صدر به آهن ۽ تمام جيڪو آهي سو الله سائين کين نوازيو آهي عشق رسول جي پنڌ ۾ جيڪي نعت جي دنيا ۾ خدمتون آهن. سائين محترم الحاج امداد الله ڦلپوٽو صاحب اڄ گولڊن جوبلي 50 سالا خدمت حمد ۽ نعت جي دنيا ۾ الله جي رسول صلي الله عليه وسلم تي حمد ۽ نعت جي دنيا ۾ 50 سال خدمت ڪندي اڄ هن ڪل پاڪستان حمد نعت ڪانفرنس جي پليٽ فارم تان عباس ڊولپمينٽ فائونڊيشن جي توسط سان منعقد ڪيل هن حمد نعت ڪانفرنس ۾ کيس گولڊن جوبلي جي شيلڊ ايوارڊ جي طور ڏني پئي وڃي. ٻي شيلڊ اڄوڪي هن محفل جي مک مهمان خطابت جي دنيا ۾ مڃتا ماڻيندڙ ۽ پوري پاڪستان ۾ بهترين انداز ۾ خطابت محترم قاضي مطيع الله صاحب جن کي هن ڪل حمد نعت ڪانفرنس جي پليٽ فارم تان شيلڊ ڏني پئي وڃي. خطابت جي حوالي سان محترم قاضي مطيع الله صاحب جن کي هن پروگرام ۾ ٽي شيلڊ جو ٻه ڀيرا پوري پاڪستان جا جمعيت طلبه اسلام جا مرڪزي صدر چونڊجڻ ۽ ٽي ڀيرا جمعيت علماء اسلام پاڪستان جا مرڪزي سالار چونڊجڻ ۽ ان کان علاوه ڪراچي کان وٺي ناران ۽ ڪاغان تائين شاگرد جدوجهد ڪري جمعيت طلبه اسلام جي پليٽ فارم تان پوري پاڪستان جي شاگردن کي گڏ ڪرڻ جي حوالي سان ۽ لکين انصارالاسلام جا رضاڪار باوردي منظم انداز ۾ جو دار 150 سالا دارالعلوم ديوبند ڪانفرنس ۽ تارو جبا پشاور جي اندر لکن جي مجمعي جي سيڪيورٽي سنڀالڻ جي حوالي سان ساڻس سندس وڏو ڪردار آهي کيس شيلڊ ڏني وئي ان حوالي سان سياسي سماجي خدمتن جي حوالي سان محترم انجنيئر عبدالرزاق عابد لاکو صاحب کي. ٻيء هيء شيلڊ آئون ان دوست جي خدمت ۾ پيش ڪيان ٿو جيڪو هڪ لمحو اڳ توهان سان مخاطب هو. اسان جو انتهائي مان وارو ڀاء سليم سنڌي جيڪو باء ڪاسٽ ته اسان جي خاص خلي برادري سان تعلق رکي ٿو. هن جي سڃاڻپ سليم سنڌي آهي. اسان جي تاريخ ۾ عظيم سنڌي مولانا عبيدالله سنڌي، شيخ عبدالمجيد سنڌي ڪيترا اهڙا نالا آهن جن جي اها سڃاڻپ بني. اڄ اسان سليم سنڌي صاحب کي ڪمپيئرنگ جي دنيا، سماجي خدمتن جي دنيا، سياسي خدمتن جي دنيا، علمي ۽ ادبي خدمتن جي دنيا ۾ بي لوث ۽ بي ڌڙڪ خدمتون سرانجام ڏيڻ تي کين هي ايوارڊ پيش ڪري رهيا آهيون محترم سليم سنڌي صاحب جي لاء. نبي ڪي عزت و حرمت پي مرنا عين ايمان هي، سر مقتل ڀي ان ڪا ذڪر ڪرنا عين ايمان هي، ڊراتا هي مجهي دارو رسن سي ڪيا اري نادان، نبي ڪي عشق مين سولي پي چڙهنا عين ايمان هي. اسان جا مهمان خاص محترم مشهور نعت خوان محترم حافظ ابوبڪر صاحب اسان جي هن اسٽيج تي جلوه افروز آهن کيس نعتن جي دنيا جي شيلڊ ڏني پئي وڃي. الحاج امداد الله ڦلپوٽو صاحب کيس شيلڊ پيش ڪري رهيا آهن. حافظ ابوبڪر مدني صاحب کي عباس ڊولپمينٽ فائونڊيشن جي طرفان اڄوڪي هن ڪل حمد نعت ڪانفرنس ۾ شيلڊ ڏني پئي وڃي. ماشاء الله جزاڪ الله.